بابا میں کلہا میرے چاچے دے بازو کلم ہو گئے اور جڑے بندے ویڑ کر کے رو دے پے ہوا تھا کلمار کیا جی بابا دوجا بازو ہی کلم ہو گئی ہے جی بابا میں نوکر میں لکھواریا کھا جڑا بندہ جا نہیں رہا اچانک مری سین دوڑے ہاتھ کیتے رکھے آواز دے بابا میں کل اٹھ پے گئی آواز دے میں کل ہاچا میرا چاچا لے گئے امام جی میں دی کچائی کھڑے آئین ٹپے تے لہا کیا دن جو لے گئے تو اپنے دوائے آواز دیئے میں اپنے دو بنا امام آدھے تو اصغر چا میں غازی چوا جی بابا میں نوکر میں لکھواریا کھا او جڑے بندے ویڑ کر کے روندے پئے ہو مظلوم کربلا دی کھلا ہا کے تر پئے میدان والے پاسے گئے یہ جملہ میں بہت گھٹ پڑا ہے ماتمی ازاداروں میرے دیکھو تو میں جملہ کھا جڑا امام میدان ہی جائے المالے دے کٹے ہیں بازو اینا حرامیاں نے نیزوں تے جائیں امام دے سامنے حلا حلا گیا دے نہیں ہے ہاتھے نہ جلا دے مان کریں دا آدھر تے دے مان مک گئے جی بابا میں نوکار لکھواری سہی میرے اماموں خطر آئے کریم کربلا جڑا میرا دے کول آئے المال دی اکھاں چوں اس دا کھجنائی خوشبو تو پہچانا لے علی اکبر دا بابا آ گئے ہو میرے امام دے آزازی میں آ گیا مولا میری اکی صاف کر میری اکی جو جس دا کچھ نہیں اسا اتنا آگ کے گا گزر ویندے اتنا آگ کے میں گزر ویندے نا صرف ریت نہیں میں پڑھتا بھی ہاں صرف ریت نہیں المال دی سجی اکھ دے وچ تیر لگا ہویا آئی رات ریت دوجی اکھی جائی ہن میں کچھ جواب نے جڑے چپ بیٹھے ہو بندے کو کنڈے لگ ونجے تو ہتھ نال کڑ میں نے المال دے بازو قلم ہو گئے تیر کیویں کڈیا آدھے مولا میری اکھاں صاف کر میرے دانت اکھ غریب کیویں ہوندے او ماتمی ازاداروں میرے امام نے تیر کڈھے تیر کڈے میرے امام اکھاں تو اد پھیرا اے عباس موند نکلے غازی دے منہ جو نکلے ہائے غریبی میرے امام دے غربت دے ویڑ کیوں کرے آواز دی مولا میں نہ رو تا کون روے صبح تو گر کئی ٹائم تک جتنے شہید ہیں گھوڑے تے وی تساں چڑھائے لاشاں وی تساں چاہیے جدا میں لتاں تے تساں آ گئے ہو روندائی وسدیاں جدا تساں لاسو کھون چیزی تبیں جو آواز آئی غالی اساں رات دے آئے ودیا آواز دیا میں نبیاں دا سلطان جی بابا میں لوکار بس گل ختم ہوئی میرے امام دے غازی جی سردار میرے امام دے میں تیری اکھاں صاف کیتی ہیں میں تیرے کل منگدا غازی آدے میں کیا دے ون جوگا میرے امام دے او کچھ منگدا جڑا خزانہ 32 سال میرے کل لکائی آئی مولا حکم میرے امام دے منت لا میں کو سونی زبان نال بھرا جزاد کرا کہن دی تردید نہیں کیتی نہ میں تردید جو گزا کے نہ بھئی یہ غلط پڑھ دے تو فلانا غلط نہیں اے
ਏਡੀ ਵੱਡੀ ਬਾਰਗਾਹ ਹੈ, ਇੱਥੋਂ ਮੈਂ ਆਪਣਾ ਦਾਮਾ ਨਹੀਂ ਛੁੜਾ ਕੇ ਨਾ ਤਾਂ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ। ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਕਿਵੇਂ ਚਾਹਵਾਂ, ਰਾਜ਼ੀ ਇਹ ਨਹੀਂ ਆਖਾਂ ਜੋ ਮੈਂ ਨਾ ਸੜੇਂਦਾ, ਰਾਜ਼ੀ ਸਿਰ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ, ਬਲਕਿ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ, ਕਹਿੰਦਾ ਅਲਮਾਲੇ ਦਾ ਮਜ਼ਮੂਨ ਪੜ੍ਹਾਂ, ਲਫ਼ਜ਼ ਇਤਾਤ ਦੇ ਉੱਤੇ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ। ਇਮਾਮ ਦੀ ਇਤਾਤ ਸਿੱਖਣੀ ਹੈ ਤਾਂ ਗਾਜ਼ੀ ਕੋਲ ਸੀ, ਜੋ ਇਮਾਮ ਦਾ ਹੁਕਮ ਕਿਵੇਂ ਮੰਨਣਾ ਹੈ ਤੇ ਕੋ ਅਲਮਾਲ ਰਸਾ ਹੋਵੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਮਾਤਮੀ ਅਜ਼ਾਦਾਰਾਂ, ਮੈਂ ਨਾ ਇਮਾਮ ਦੇ ਅੱਬਾਸ ਮੈਂ ਜਾਣਦਾ, ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰੀਏ ਜਿਵੇਂ ਨਾਨੇ ਨਾਲ ਬਾਬੇ ਗੁਜ਼ਾਰੀ, ਤੇ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਤੋਂ ਬਗੈਰ ਕਦਾ ਕਦਮ ਨਹੀਂ ਚਾਇਆ, ਹੁਣ ਮੇਰੀ ਉਂਗਲੀਆਂ ਛੋਟੇ ਜਦਾ ਬਾਪ ਦੀ ਰੀਤ ਪਈਆ ਦੇ ਤੱਕ ਆ ਗਏ, ਮੈਂ ਮਰਵੇ ਸਾ ਮੈਂ ਤੇ ਕੋ ਫਿਰਾ ਸਨੇ ਨਾ ਮੇਰੇ ਮਾਮਾ ਦੇਖਿਆ ਨਹੀਂ ਚਾਈ, ਆਦੇ ਮੌਲਾ ਮੈਂ ਨਹੀਂ ਤੇ ਜੰਨਤ ਤਲਬ ਕੀਆ ਹੈ, ਮੇਰੀ ਮਾਂ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਮਜ਼ਾਰ ਤੇ ਗਈ ਖੜੀ ਹੈ, ਤੇਰੀ ਮਾਂ ਦੇ ਗੋਜ਼ੇ ਤੂੰ ਅੱਜ ਜਮੇ ਹੋਏ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਅੱਬਾਸ ਦੀ ਅੰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਚਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਇਹਦੇ ਹੁਸੈਨ ਵੀਰ ਹਾਇਆ ਮੇਰਾ ਬਚਣਾ ਮੋਇਆ ਵੀਰ ਹਾਇਆ ਮੇਰਾ ਤਸਵੀਰ ਅੱਬਾਸ ਤਰੇ ਦਾ ਫਸਦਾ ਹੈ ਅੱਬਾਸ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਹੈ ਮੇਰਾ ਇਮਾਮਾ ਦੇ ਬੁਲੇ ਦਾ ਕਿਉਂ ਨਾ ਹੈ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਤੂੰ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੈ ਮੈਂ ਤੇਰਾ ਨੌਕਰਾਂ ਜਦ ਤਰੀ ਜੀ ਦਾ ਫਸਦ ਹੈ ਮੈਂ